سلام كمي صنحو كبرات تخطاتلت نلوم حموس مشت 5 مغابيت 2026 زتدالو بزعبا وق ايران اسرائيل امريكان زلو حدشت معبالتات حيزنا لكم قريبنا لنا نشانلنا سبسكرايب بمغبار كسامو دا تخطكاتلونا بخبرن عدمكم منغست إرترا أسرات كم زفتحة تقاليسو سمز إرترا بعصرة زغصور بسنك أمناتهم أب قيد آتيوم صنحو سعبت وانقلان أبيت كرسيانات كم استفتحوا من جتات حبيرو من خبل BBC سبسيبو اتم أبز حالفة حيدة معالتات زتفتحوا لعلى 4 زيقاتات أبت أوكا باسمرا زركاب وتهدرا بيت معصرت ما يسروات تحيزم صنحو كم زخونو BBC قاليسو أبز قربا أوان بأما يزغصورو بتمساسال أقباب تأثيرهم زنبارو آبالات نايتن استأقادا أبيت كريستيان كم استفتحوا يذكر كابتم أبز حالفة قدام سنبت تفتحهم نفس درابيتهم استفانو قدات معصرت دك أنستيان مسامت تنزركابوام يام أبتا هاجر بوليتيكينياتات غازيتينياتات ممهاران مرحة هايمانو تنزركابوام أستات 10,000 أسرات كم زلو كلهم بهزوز كفتحو حورات هاجرات أبز حالفة عمس أو يعمن بارو يذكر شعبيان حوا حتى بشمس امدو نوقع مدلواتي قبر اللو كبل بانكسي تيبيا لو مخاسيسو منكسي تيبيا بمنكساو تلبجنا بزرق حوسة في حساب صعب شعبيان حوا حتى بشمس امدو فلوينا يوقع مدلواتي قبر خمزالون قبل وقع نمخفات مدلواتهم يتصاففو خمزالو ابتلوم زوز دوكمنتراو تلبجن حاب بيرو اللو أبزلهم منجس إثيوبيا بمنجساو تلفزيون زرقو حساب صعب بشم هزب ركب دوب زلام بسات خفيتو وتهدرات إيرتران تجراين حبار ركب يقبرو خمزلون أبز حج أوان جنرالات إيرترا وعلو مقالا كم زخونان حبارا وتهدراو حنصاص يوصو خمزلو اتلوم زوز حباريتا قاليسو أمريكان إسرائيل قبل إيران ككايد وزقنيا سفيح متقعتات تابزق زلو أوان إيران وبوغانا قبل قرابتها قراتن إسرائيل ملسة متقعتة توحز كمزلا ميدياتاتي قلصا إيران كابنها قرات عرب هاقرات حليفة ناب كبروسن إيراقن كم أوان أزرباجانون متقعتة مكيادا زحبرو منجتات نا إيران حيلتات ناب كل معزنات يتقعو خمزلو قاليسوم سراويت إيران أب سميناو إيراق نزركب وانا بيت صحبت حيلتات كرداويان علامة بمقبار أب كليتو إيران إيراق ناب زركبا زوباتات كرداويان متقعته كم زحيلا زقلس أخوينو ناتهم أنصارنا إسلام ساورا دو زبالو ناي كردستان وقناتنا مدفاع كسرح كم زخونون قاليسو أبت أبل عليتهم سقات إيران مخانم زنقرالهم حيل تاستا خيادة متقعته حد سبكم موتن كالله سلسته كالوت كم زقاسلوون كنقرن كالله إيران نخلهم صلاتا أب حد وان كتكتمام تبقيسا خمزلاون نايتا هاجر وقناتي قلصو اتم أنصار إسلام وسرعة إيران كقالسو دلوات مخانم زنقرالهم حيلتات كرداويان أب كينات أمريكان إيران كساتفو كم زخلو زحبر وقنات بريزيدنت أمريكا دونالد ترامب أبوغ أنصار إيران كسنبارو كم زدل زقالت سابساباتوان كزرقح كم صنحوون يحبار أب عراق أسكيرم صنحو كرداويان ودبات إيران دحرنا أمريكان إسرائيل متقعتات ناب إيران كم سجرون أبوليتيكان أيتهاجر كساتفو كم زدليو أبوغات أنصار منجست إيران ون ترى كهلوم كم زخل منشتات كابت خبابي قلصو أمانغوتهم أبوليتيكا إيران ترى كهلوم خلي زبهال زلو كرداويان نا أمريكا وقنات ركب كم صنحة زحبر وقنات أمانغو كرداويان أمريكان أنصار إيران زقنع مدبات يوسخم زلوون نا أمريكا وقنات محبارم سعيبو تركو ون منقسقاس نايتهم مليشا كرداويان تكتاتل كم زلا مقلاس أي حبار ناي كرداويان ودبات أمانغو عراق إيران تركن زركبو بمخانم كاب سلستيو هاجرات كنقساقسو كم صنحوون زنقر خوينو أنصار تركو متقعتات كوستو بمصنحهم نتناي حجم عبالتات تركوون بوغانا كتكتاتلو كم زقدداون ينقار أمانغو ميليشياتات كرداويان إيرانن أمريكان بزعبا كوينات أمريكان إسرائيلن أنصار إيران زكايد زلو زاتا فرمز زلوا أتم عطوقات أب إيران بوتا كهلوام كم زخلوان يتقاس الله ميليشياتات كرداويان إيران مس أمريكا كم استماخرون أم عربا كفالة هاجر نزركبو حيلتات ستا إيران كتقعو مدبات يحنسسو خمزلوون زحبر زلو خوينو أبقون أمريكا خوينام ننا إيران حيلتات متكع كسرحو كم متكعتا حيلة أب إيران كتأمتو كم زخلوون نايت خباب منشتات يقلصو من سرسلا إيران قديمو أبزهابو مجلسي بدوبات معرابيان أبيلوم كأتو زحاسبو أنصار منجست إيران زسرحون زقالسو ناي كردو وقنات كم زدقعو كحبرن كارلو
እቶም ኣብ ኢራን ቦታ ዘይጸንሖም ተቃወምቲ ኣብ ዝግዘዘ ብብዝሒ ኣብ ደባት ኢራን ከም ተዘርግሑውን ሓቢሩ ኣሎ። ኣብ ልዕሊ ኣዘርባይጃን እውን ፍሉይ መጥቃዕቲ ከም ዝፈጸመት ዝነገረላ ዘሎ ኢራን ኣብ ልዕሊ መዕረፎ ነፈርቲ ዋና ከተማ ናይቲ ሃገር መጥቃዕቲ ድሕሪ ምፍጻማ ፕረዚደንት ኣዘርባይጃን ኢልሃም ኣልየቭ 4 ሰብርቦ ነፈርቲ ኢራን ናብ ግዛት እቲ ሃገር ብምእታው ከም ዝደብደባ ድሕሪ ምግላጽ ኣዘርባይጃን መልሰ መጥቃዕቲ ክትወስድ ከም ዝኾነትን እቲ መጥቃዕቲ እውን ቀሊል ከም ዘይከውን ሓቢሩሎ። ካብ ነዊሕ ኣትሒዘን ኢራን ኣዘርባይጃን ሓርፋፍ ዝምድና ከም ዝጸንሐን ናይ ኢራን ኣሸበርቲ ኣብ ኤምባሲ ኣሜሪካ ኣብ ኣዘርባይጃን መጥቃዕቲ ክፍጽሙ ብዙሕ እዋናት ከም ተታሕዙውን እታ ሃገር ክትገልጽ ምጽናሓ ይሕበር። ኣብ ጥቓ ዶብ ኢራን ዝርከብ ናይ ኣዘርባይጃን ከባቢ ናክቺቫን ኣብ ዝርከብ ቤት ትምህርቲ ነፈርትን ናይ ኢራን ሰብርቦ ነፈርቲ መጥቃዕቲ ምፍጻመን 4 ከም ዝቆሰሉን እቲ ኣብ ልዕሊ ኣዘርባይጃን ዝተኻየደ መጥቃዕቲ ድሕሪ ናይ እስራኤል መጥቃዕቲ 6 መዓልቲ ሒዙሉ ኣብ ዘለወሉ እዋን ምዃኑ እውን ይግለጽ። እቲ ኣብ ልዕሊ ኣዘርባይጃን ዝተኻየደ መጥቃዕቲ ኣብ ማሕበራዊ መራኸብታት ዝተዘርግሐ ተንቀሳቐስ ስእሊ ከም ዘሰነየውን ዝሕበር ዘሎ ኮይኑ ሰብርቦ ነፈርቲ ምስ ህንጻ ተርሚናል መዕረፎ ነፈርቲ ብምግጫኦም ዓብ ፍንጀራን ዒግ ዝበለ ትኪ ከም ዘሰዓበውን ተሓቢሩሎ። ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን ኣብ ተካይዶ ዘላ ሰፊሕ መጥቃዕቲ ኢዶም ኣጣሚሮም ኣፎም ዓቢሶም ዝርእዩ ዘለው ናይ ኤውሮጳ ወገናት ኣብ ናይ ኢራን ጉዳይ መርገፂ ክሕዙ ዘይምኽኣሎም የዛርብ ከም ዘለውን ዝግለጽ ዘሎ ኮይኑ ናይ ኤውሮጳ ወገናት ኣሜሪካ ማእከላይ ምብራቕ ክትእክቦ ጸንሐት ሓይሊ ብምርኣይ ኣሜሪካ ሰፊሕ ኩናት ክትከፍት ከም ትኽእል ክሕብሩ ጸንሖ ኮይኖም ኣብቲ ጉዳይ ከም ኤውሮጳዊ ሕብረት ሓባራዊ መርገፂ ክህልዎም ከም ዘይከኣለውን ይግለጽ ኣሎ። ናይ ኣሜሪካ ፕረዚዳንት ዶናልድ ትራምፕ ኢራን ኒኩለር ከይትውንን ከካይዶ ጸንሑ ወፍረ ክርድእዎ ከም ጸንሑ ዝነገረሎም መራሕቲ ኤውሮጳ ድሕሪ ምምጻእ ዶናልድ ትራምፕ ኣብ ስልጣን ኤውሮጳዊ ስነ ሓሳብ ተሪፉ ሃገራት በብሃገራት ክሓስባ ዘገደደ ኩነት ከም ዝተፈጠረውን ገሊጾም ኣለዉ። ኩለን ሃገራት ኤውሮጳ ብዛዕባ እቶም ኣብ ማእከላይ ምብራቕ ዝርከቡ ዜጋታተን ዘለዎም ሻቕሎት ካብ ምግላጽ ሓሊፈን ካልእ ፖለቲካዊ ይኹን ወተሃደራዊ ስጉምታት ካብ ምውሳድ ተቆጢበን ከም ዘለዋን ስቕተን ድሕሪ ኩናት ኢራን ዋጋ ከኽፍለን ከም ዝኽእልወን ምስ ትራምፕ ቅርቢ ዘለዎም ወገናት ኣሜሪካ ይገልጹ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ F-15 ዝተባህለት ነፋሪት ውግእ ኣሜሪካ ኣብ ኢራን ወዲቓ ዝብል ኣብ ማሕበራዊ መራኸብታት ዝዝርጋሕ ዘሎ ወረ ሓቂ ከም ዘይኮነ ኣሜሪካ ገሊጻ ኣላ። ናይ ኣሜሪካ ናይ ወተሃደራዊ ማእከል ኣፈኛ ብዝሃቦ መግለጺ እቲ ዝናፈስ ዘሎ ወረ ፍጹም ሓሶት ምዃኑ ብምግላጽ ኣብ ኢራን ዝተሓምሸሸት ነፋሪት ከም ዘይብሎም ገሊጹ። ነፈርቲ ኣሜሪካ ኣብ ናይ ኢራን መጥቃዕትታት ከም ዘይወደቑ ትሕብር ኣሜሪካ ኣብ ዝሓለፈ ስርዓት ኢራን ወቂዐ ኣውዲቐየን ዝበለን 3 ነፈርቲ ውግእ ኣሜሪካ እውን ብናይ ወገን ሓይልታት ብዘይመዋሃድ ከም ዝተሃረማ ዳግማይ ምግላጽ እውን ብተወሳኺ ይፍለጥ። ብኻልእ ዜና ዓለማዊ ስርዓት ይፈርስ ከም ዘሎ ቀዳም ሰር ካናዳ ገሊጹ። ድሕሪ ካልኣይ ውግእ ዓለም ዝተሃነፀ ዓለማዊ ቅርፂ ብሰንኪ ተኸታታሊ ቅልውላዋት ይፈርስ ከም ዘሎ ቀዳም ሰር ካናዳ ገሊጹ። ኣብ ኣውስትራልያ ምብጻሕ ዘካየድ ዘሎ ማርከራኒ ክልቲአን ሃገራት ከም እስትራቴጂካዊ ኣሓት ተዋሂደን ክሰርሓ ጸዊዑ። ኣብቲ ንፓርላማ ኣውስትራልያ ዘስምዖ መደረ ኦታዋን ካንቤራን ኣብ ምክልኻል ኣገደስቲ ማዕድናትን ክኔታዊ ብልሕን ክትሓጋገዛ ከም ዝኽእላ ተዛሪቡ። ክቡራት ተኸታተልቲ ንሎም ዝተዳለወ ዜና ነዚ ይመስል። ኣብ ዝቕጽሉ ዝፍነው ዜናታት ብቐዳምነት ክበጽሐኩም ሳብስክራይብ ዘይገበርኩም ሳብስክራይብ ንኽትገብሩ ብኸብሪ ንዕድመኩም።